tryna put him in the worst mood. P1 cleaner than the church shoes. Donc, cher économiste, حنا دابا في لا بارتي الثالثه من الكوريكسيون ديال هذا ليكزارسيس اللي قلت لكم au niveau ديال لامبيوتاسيون راسيونيل. دونك جيسبر ما نكونش نطول عليكم بزاف، انا كنحاول ما امكن انني نختصر، ولكن خصني نعطيكم لي ديتاي باش انكم باغ لا سويت ملي تمشيو تخدموا شي اكزارسيس ولا تخدموا شي حاجه تلقاو كومون سو فير بور هاد لامبيوتاسيون راسيونيل. Ça marche. Donc on recommence, ou là on poursuit notre cursus, ou là notre travail, ou là notre رحلة ديالنا كيف ما تنقولوا ليها. Donc qu'est-ce qu'on a là? On va calculer ce qu'on appelle le coût de production. Ça marche. Donc اول حاجه غادي نمشي نقلب على شنو هما لي كومبوزون ديال الكود برودكسيون au niveau ديال هذا ليكزارسيس. au niveau ديال هذا ليكزارسيس عندي جوج ديال لي كومبوزون. اول وحده اللي هي les matières premières et par la suite les frais de production. Donc je vais poser là M1. Ça marche, on dirait en gras, M1 et M2. Ça marche. Et les frais de production, sont données au niveau de l'exercice. Et là, les charges directes de production, 100 000 dirhams dans 40 000 dirhams, les IA fixes. Ça marche. Donc, حاولوا عافاكم تربطوا معايا البال لأنه هنايا غادي يكون شوية l'exercice شوية غادي خصكم تردوا البال au niveau ديال الفري دو برودكسيون كيفاش غنخدمها. بالنسبه ل M1 و M2 ما غاديش يكون فيها حتى شي صعوبه. علاش؟ حيت غادي نمشيو ندير لها كوبي كولي من واحد البلاصه انا غنوريكم. دونك سكي كونسيرن لو كود برودكسيون ملي كنبغي نقلب على M1 و M2 اوتوماتيكمون كنرجع للكود اشا اي بلو بريسيزامون لانفونتير بيرمانون وكنمشي عاوتاني لاش لي سورتي. يعني هاد لي سورتي هما لا كونسوماسيون دو ماتيير بروميير. دونك جو في لي ريكوبيي وغنمشي نحطهم عندي au niveau ديال كود برودكسيون comme ça. Ça marche. Donc on dit 7800 consommés pour M1, 42,3, ça va nous donner 329 940. Et par la suite aussi M2 on dit la même chose, donc 6400 il y a la sortie, il y a la consommation. On dit machine recopier, on dit la coller là, voilà c'est 6459,075, il y a 378,80. automatiquement غادي نحسب les frais de production. قبل ما نحسب les frais de production عندكم في l'exercice قال لك عندكم 100 000 dirhams dans 40 000 charges fixes. Ça marche. donc ملي تساويو هذيك دي او ان تي اوتوماتيكمون هو انه هذاك الشيفر اللي غيتبع دي او ان تي ولا ديك الطون اللي كتبع دي او ان تي غتكون داخله في الشيفر اللي قبل منها. يعني اش قال لي 100 000 dirhams dans 40 000 dirhams. يعني هذيك 100 000 dirhams اللي عندي فيها كاينه 40 000 dirhams فيكس. دونك باش نحسب انا الفاريابل ديالي سوني كو غادي ندير 100 000 dirhams moins 40 000 dirhams. فوالا هذا هو لو مونطون فيكس ديالي. دونك او نيفو ديال هذا الاكزرسيس عندي 60 000 dirhams ديال لي شارج فاريابل و 40 000 ديال لي شارج فيكس. صا مارش. غادي نجي هنايا وغادي نفتح قوس ديالي وغادي نفتح الحساب ديالي. اشنو عندي 60 000 dirhams. صا مارش. قبل ما نفتح القوس غادي نحط 60 000 dirhams اللي هي شارج فاريابل وغنزيد عليها شارج فيكس امبوتي. لا شارج فيكس امبوتي. كيفاش غادي نحسب هاد لا شارج فيكس؟ عندي 40 000 dirhams اللي هي لا شارج فيكس والكوفيسيون ملي غنجيبو اوتوماتيكمون غادي نرجع للطابلو دو ريبارتيسيون ديالي الاولاني وغادي نلقى بلي هو 0.91. صا مارش. 0.91. هنا راه كيديتيكتيني هنايا راه كيما قلت لكم ما عنديش ما اكسل بزاف ما تنبغيش نغامر. 0.91 هو الكوفيسيون دامبيتاسيون راسيونيل. ونسد وغادي نحسب بتعطيني 96,400 درهم. دونك لي شارج فيكس ولا لي شارج امبوتي au niveau ديال الكو ولا الفري دو برودكسيون sont d'un montant de 96 400. C'est clair. Et je passe pour les charges indirectes تاني هنايا ماشي direct. les charges indirectes pardon les charges indirectes. donc les charges indirectes automatiquement غادي نرجع للطابلو دو ريبارتيسيون اللي هما اللي هما l'atelier. ça marche. atelier وغنشوف l'atelier ديالي شنو هي nature d'unité d'œuvre. automatiquement la nature d'unité d'œuvre ديال l'atelier au niveau de l'exercice هي les produits fabriqués. donc je vais faire 12 000 dirhams. le prix unitaire غادي نجيبو حتى هو من الطابلو اللي هو 20,40 ou la 41 je me souviens pas bien. oui c'est 25,40.
12 plutôt, c'est 25,12. 25,12. Donc le montant total, le wa, غادي نحسب le montant ديالي comme ça. Donc 12 000 fois 25,12, ça va nous donner 301 440. Et je vais faire le total. Donc au niveau du coût de production, au niveau de la quantité, quand dire la quantité produite, ou la quantité produite au niveau de l'exercice, la production est de 12 000 unités. Ça marche, 12 000 unités. Donc on s'en va, voilà. On va dire la somme des montants. Toujours on fait la somme des montants. La somme des montants, on va dire somme. Donc voilà, c'est la quantité vendue, la quantité consommée de M1, la valeur de la quantité consommée de M1 plus la valeur de la quantité consommée de M2 plus les frais de production plus les frais de l'atelier en charge indirecte. Ça va nous donner 1,165,860. Le prix unitaire, les rois 1,105,860 sur 12 000 unités. Ça va nous donner 92,155. Automatiquement, on va dire 12 ce qu'on appelle le tableau de stock ou la fiche de stock. وغادي نمشي نقلب على الستوك انيسيال. انا نشرح عاوتاني ليكزرسيس ديالي والستوك انيسيال ديال بي قال لي بلي هو اون كونتيتي 4000 درهم. En montant, au niveau de l'imputation rationnelle, le prix c'est de 350 000 dirhams. Et je passe. بالنسبه لي تيقولوا علاش ما كنديرش بري يونيتير، يعني ما باش نزيد عليا الوقت، ما هو اوتوماتيكمون راه كدير هو ايغال 350 000 sur 4000. Ça va nous donner soit 87,5. Ça marche. On passe. غادي نجي recouper celui-là, يعني 12 000 unités fois 95,12. Ça va nous donner 1,105,860 dirhams. Ça marche. Et je vais faire non, c'est pas trié, mais c'est la somme d'il les deux. Ça marche. Et voilà la somme d'il les deux aussi. Voilà la somme d'il les deux. Ça va nous donner 16 000 unités. Donc je vais agrandir un peu cela. Ça marche. غادي ناخذ 1,455,860 اللي هي التوتال ديال لي فالور، وغادي نقسمها على التوتال ديال لي كونتيتي اللي هي 16000. سا فا نو دوني ان بري اللي هو 90 نحاول اروندي 90.99. صا مارش بريسك 91، تقدروا تحسبوها 91. انا غادي نحاول نحسبها 91 كوم سا مزيان، وغادي نجي نكتب هنايا 91 في البري يونيتير، 91 اوسي اي 91 لا. دابا نو دوني دونك لا je vais faire comme ça, agrandir un peu, grave, voilà. Et là, il y a 16 000, ça marche. Et là, 1,455,860, ça marche. Ranger les sorties. Automatiquement, pour la matière première, la matière consommée, les produits vendus. Donc, automatiquement, on va l'information concernant les ventes au niveau de l'exercice. Les ventes, c'est de 13 500 unités. Le reste, c'est combien? C'est toujours 16 000 هي total ديال stock، غنقص منها total اللي خديت اللي هو 13500. ça va nous donner 2500. automatiquement غادي نحسب المونطون اللي هي 13500 fois 91. ça va nous donner 1,228,500 dirhams. je vais les recopier pour avoir le résultat. donc c'est 227 500 presque اكثر من هكا خاصها تعطي. ça marche لانه كيف ما قلت لكم هنايا on a arrondi à 91 دونك راه ما غاديش تعطي 100%، مي غتحسبوها غتلقاوها ماشي قريبه، ولكن هذا هو التوتال اللي خصو يخرج لكم، يعني 1,455,860. ça marche. دونك هنايا غادي نكونوا سالينا الكود برودكسيون. اوتوماتيكمون غادي ندوزو لو كو دو ريفيان اي ريزولتا اناليتيك. دونك فوالا هذا الطابلو صغيور اللي هنا قدامكم ديال لو كود ريفيان. ça marche لو كود دو ريفيان. غادي نحاول ما امكن اننا نسرعوا شويه في الخدمه ديالتنا باش يبان الدراري اللي تفرجوا ولا البنات اللي تفرجوا معنا يبان لهم كومون سا مارش ليكزرسيس. دونك او نيفو ديال لي شارج ديريكت بور لو كود ريفيان كنحطوا لي برودوي فوندو، يعني كنديروا برودوي سا مارش برودوي فوندو. دونك غنشوف انايا شحال باعت هاد لونتربريز. ça marche.
اوتوماتيكمون هاد لي برودوي فوندو غادي نمشي نجيبها من سميتو من الفيش دو ستوك اللي عندي ديال الكود برودكسيون، ومن تحت غادي ندير لي فري دو ديستريبيسيون. علاش؟ حيت او نيفو ديال ليكزارسيس عطاني دي فري دو ديستريبيسيون au niveau ديال الشارج ولا لو كود ريفيان. et vers la fin غادي ندير سيكسيون الاخرى اللي في الشارج انديريكت اللي هي ديستريبيسيون. ça marche. donc عندنا لي برودوي فوندو كيف ما قلت لكم. غادي نمشي نرجع هنايا وغادي ناخذ هذاك السطر ديالي ديال لي برودوي. دونك هنايا 13500 فوندو ب 91. دونك غادي نكوبيها غادي نكوليها هنايا. ça marche. Et les frais de distribution, les frais de distribution, les frais de distribution sont d'un nombre de 2,5 du chiffre d'affaires. Le problème qui va se poser pour vous, c'est que le prix de vente, la quantité vendue, oui, mais le prix de vente. Il y a l'information au niveau du tableau de répartition, qui a 100 dirhams du chiffre d'affaires, qui est 29,700. يعني باللي هذيك 29,700 كيفاش لقيناها؟ خدينا لو شيفر دافير وقسمناه على 100. خدينا الشيفر دافير قسمناه على 100 عطاتنا 29,700. اي كوم سا ما عندناش سكون ابل لو شيفر دافير. دونك اوتوماتيكمون هذيك 29,700 ça marche. 29,700 بما اننا قسمناها في الاول على 100 دابا غادي نضربها في 100 باش ناخذوا لو شيفر دافير. دونك 29,700 وغادي نضربها في شحال؟ في 100 غتعطيني 2,970,000 درهم. دابا هذا هو الشيفر دافير ديالي. اوتوماتيكمون اشنو قال لي في هذيك الشارج ديريكت دو ديستريبيسيون؟ قال لي هذاك تمثل ليا 2.5% من الشيفر دافير. دونك غادي نحسبها. ça marche. ça va nous donner 2,970,000 fois 2,5%. ça va nous donner 74,250 orange نحطها هنايا. ça marche. وهادو هما لي شارج ديال الفري دو ديستريبيسيون. et par la suite غادي نمشي للسيكسيون دو ديستريبيسيون وغادي نمشي نشوف اشنا هي الناتور ديال النيت دافر ديالها. اوتوماتيكمون الا رجعنا راه غادي نلقاو هي 100 درهم دو شيفر دافير اللي هي 29,700. 29,700. ça marche. le prix اللي هو عندنا 2.86. 2.86. donc le montant c'est tout simplement هو 29,700 fois 2.86. ça va nous donner 84,942. je vais agrandir celle-là un peu. ça marche. voilà. et je vais faire ici la somme des montants, ce qui concerne 1,228,500 plus 74,250 plus 84,942. ça va nous donner 1,387,692. غادي نكبر شويه هاد الخانه هادي باش تبان لكم. et ici là غادي ندير le coût de revient là les produits vendus automatiquement c'est 13,500. ici ça va nous donner le prix unitaire ou le coût de revient unitaire les هو valeur sur la quantité vendue, ça va nous donner 102,792. ça veut dire quoi? chaque pièce avec la méthode de l'imputation rationnelle coûte 102,792 dirhams. يعني la méthode de l'imputation rationnelle ولا بجزء les charges fixes عطاتنا كل بياسه طايحه على لونتربريز ب 102 درهم فاصله 792. اوتوماتيكمون غادي نمشيو نصاوبوا الريزولتا. دونك شير ايكونوميست غادي نصاوبوا الريزولتا اناليتيك. دونك اللي بقاتنا هي الطاق الاخرى. دونك غادي نمشيو نديرو الريزولتا اناليتيك اللي هي اوتوماتيكمون شيفر دافير موا لو كو دو ريفيان. دونك الكونتيتي فوندو سي 13,500 غتكون في لو 3. ça marche. غنحسبوا لا مارج sur 13,500 اللي تباع. c'est clair. donc le prix unitaire ديال chiffre d'affaires ما عندناش ولكن عندنا chiffre d'affaires اللي هو جوج 1,970,000. ça marche. والكود de revient راه غنمشيو نجيبوه من الكود de revient ديالنا اللي هو هذا المونطون هذا. غادي نديرو ليه كوبي وغادي نديرو ليه هنايا كولي. ça marche. c'est clair. et alors à la fin غادي نديرو لا ديفيرونس ما بين لو شيفر دافير والكود ريفيان. يعني شحال ربحات لونتربريز من بعد ما حسبات لونسومبل ديال لي شارج ديالها كونسيرنون هاد البرودوي. دونك هي 2,970,000 ناقص 1,387,692. ça va nous donner
1 582 308, soit un résultat positif. Les cas positifs, les cas de l'entreprise, elle a engagé un bénéfice. Ça marche, il y a un bénéfice au niveau du produit اللي كتبيع. Donc le bénéfice est le total. باش نعرف l'unitaire ديالو, je vais tout simplement prendre 158 de 1 million, pardon, 582 308 sur 13 500, ça va nous donner 117,208. يعني كل بياسة كتبيعها l'entreprise كتربح عليها 117 درهم 208 سنتيم. Ça marche. Donc, j'espère bien que vous avez bien compris la méthode, toutes les notes essentielles. Et par la suite, j'aimerais bien au niveau des commentaires, au niveau des réseaux sociaux, au niveau des j'aime, au niveau des vidéos. Ça me fait plaisir. واي واحد ما فهم شي حاجه ولا محتاج اي اكزرسيس اخر نقدروا نعاودوا نديروا une autre série ديال les exercices. C'est pas grave, حنا là on est pour vous et pour vous aider à valider cette matière. ومن هنا لتما ديما شير ايكونوميست كنقول لكم السلام عليكم. Every day somebody trying to test you. Every day somebody trying to end you. Pull up in the road to rescue you.